جیت گندے جنال قابل وکیل ہوئے
अपील होवे ओ जज दी मर्जी को फेर गिंदा हुसैन जैंदी अपील होवे सलावत अल्लाह अलैहि व सल्लम بالله من الشيطان الرجيم بسم الله محمود سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا و بالقاسم محمد فقد قال الله تعالى في محكم كتاب المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين قسمت نال ہوندے شروع کر دیتے ساری خرید